بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ ہک ٻہوں دردناک ڳالھ میݙے سامݨے آئی ہے کہ نویں آبادی ہک ثاقب موچی ہے، تبلیغی ہے، انتہائی شریف آدمی ہے۔ اوندا 13، 14 سال دا اوندا پتر ہے۔ چند لمب بے غیرت گھٹیا لوک عشاء دے ٹائم نویں آبادی ونڄ کے اوں ٻچے نال زبردستی بدفعلی کیتی نے، اوکوں کٹے مارے نے اسلحے دے زور تے۔ او ٻچہ چیخدا چیخدا روندا رہ ڳئے۔ کہیں کوں، اوندے محلے داراں کوں اتنی جرات نہیں تھی، انہیں بے غیرتیں کوں ونڄ کے روکے نہ اوکوں۔ اوندے بعد جنہاں سے انہیں اپݨی کارروائی کیتی اور 24 گھنٹے تھئے انہیں دے پرچے کوں، اور میں انہیں کوں نام نہاد معزز، انہیں دے اوں بدمعاشیں دے یار، اوندے رشتہ دار، اوندے والد کوں ونڄ کے روز دھمکیندن، صبح شام ونڄ کے ݙوجھے ݙیہاڑے اوں واقعے کوں، توں ہٹ ونڄ اتھوں، ایکوں چھوڑ ݙے۔ ہک بے غیرت تاں اتنا ہے کہ غلطی تھی ڳئی، کیا مسئلہ ہے یار، غلطی تھی ڳئی، معاف کر ݙے۔ اوندے بعد کجھ ہے کہ اگر تیکوں ڈھیر شوق ہے پرچے دا، پہلے تیکوں اساں مریندے ہیں، اوندے بعد ورثا کوں اساں وݙا پرچہ کرویسوں۔ کجھ ہے کہ تیݙے سے بہتری ہے، توں اے پرچہ ختم کر۔ میں حیران ہاں، کینجھاں ظلم تھیندے پئے۔ قیامت والے ݙیہاڑے اساں اللہ پاک کوں کیا جواب ݙیسوں، اساں کیا کیتا ہا؟ ساݙے نال اتنا ظلم تھیندا پئے انہیں نال۔ اڄ انہیں دا ٻچہ ہے، کل کہیں ٻئے دا وارا لڳسی۔ اے بے غیرت باز نہیں آوݨے، انہیں کوں عبرتناک سزا ݙیوݨ ضروری تھی چکے۔ انشاءاللہ اڄ اساں ترے کنے چار دوست ڳئے ہیں، اوندے نال اظہار یکجہتی کیتی سے۔ اساں اوکوں آکھیا اساں ہر حوالے نال ہیں۔ کجھ دوست میکوں آہدن، یار توں کریندیں، کیوں کریندیں؟ تیݙے جان دا دشمن بݨ ویسن۔ تاں میں اڄ انہیں لوکیں کوں ݙسݨ چاہنداں، زندگی موت اللہ دے ہتھ اچ ہے۔ پوری دنیا رل کے میکوں مارݨ چاہوے، میݙا اللہ زندگی ݙتی کھڑے، کہیں دی جرات نہیں میکوں مارݨ۔ میکوں اللہ موت لکھی ہے تاں پورا جہان رل کے میکوں نہیں بچا سڳدا۔ میکوں خوشی ہوسی کہ کہیں مقصد دی خاطر میکوں موت آوے، بہتر ہے کہ میں کہیں ٹرک دے تلے کھٹڑے تے رہ کے بیمار تھی کے مر ونڄاں، اوندے کولوں بہتر ہے کہ میکوں جیڑھا نا کہیں اچھے مقصد دی خاطر شہادت دی موت آوے۔ میں سارے بھراواں کوں ریکویسٹ کرنا، پورے شہر کوں، پورے علاقے کوں، کل اساں انشاءاللہ انہیں دی مسجد پروگرام بݨیندے، ٹائم توں کل ݙسیساں، اظہار یکجہتی کریندے، کٹھے ٻہوں، انشاءاللہ کل کنے اساں پروگرام بݨا کے بھوک ہڑتالی کیمپ لیسوں شاہدہ لنڈ اچ۔ اساں احتجاجی مظاہرے کرسوں جے تک او ظالم درندے گرفتار نہ تھیسن۔ اڄ میں اعلان کرینداں کہ میں دعا کرینداں اللہ پاک ہر وقت، اللہ پاک میکوں اچھے مقصد دی خاطر شہادت دی موت ݙے۔ میں اڄ اعلان کریندا پیاں، میکوں کہیں دا خوف کائنی، موت دا، زندگی او اللہ دا مالک ہے۔ جیڑھا ݙو نمبر، ہر ݙو نمبر دے خلاف میں اعلان جنگ کرینداں اور انشاءاللہ میݙا راسی۔ ولا میں پیغام ݙینداں، اپݨی نسلیں کوں بچاؤ۔ اڄ اوندا ٻچہ ہے، کل کہیں ٻئے دا ہوسی۔ آؤ رل کے سارے تحفظ کروں اپݨے ٻچیں دا اور انہیں بے غیرتیں کوں عبرتناک سزا ݙیو۔ والسلام، شکریہ۔